سلام كمي تصنحوتا في تواتن كوراتن تقاتل تدبي تي في نسع زدالنا لكم حزرتن وانا زيناتات هجنا لكم قريبنا لنا كتكتاتلنا عدمنايو بكندي أرسنة بتاتهم كنفلم أب أمرا كوبا السودان زقات محادقة بار حوي كبير قدعات كم زبطحات تقليتهم أول بشكليتها تور فيتنام كلتشن أسران شديشن ساتف زولو تقرأي بشكليتين ياماني التقلها يمانوت زن أدوتي تامزجيبهم سنة سرعات كبري تقرأي تغلى برهان رأي تفتيمهم بزعبا ملخت استزارب كوو نترامب إلاماز قبري كونن كبلوم رئيس لكان باباسات ليو قليتهم إيران كلت نداد زعنا مراخب كاب متعب حرمز مليسام نبزر زرو سجيرنا لنا مسألة توزينات بيني محدش سنايم كتتال أب أمرا كوبا السودان زقات محادقة بار حوي كبير قدعات كم زبصحة تقليتهم بعسرة ميازيا أب سودان تقارو سدتنيا تاتابز تعاقبولو معسكر أمرا كوبا بزقات محادقة بار حوي لالي عسى تربعة جزيوم مثل لأبايت النبرتين ملو بملو كم زعنو قدات حبيرهم تحادقا بارا من كاليو زاقيد كم ديت فلتن أب مصراي كم زر كم زحبرو خينهم بتحادقا كبير كسارا كم زبتحيو تقلي سوزلهم أبتما أخل معقوب تداقان بارا حاولنا قات أما خمز مزه زفلت يوم أتوم سدتنياتا تقارو حجياب كبير سقاين مكران زركبو خينهم اتزلاق مفتحي نامر بتوم مملاس كم زخونون مرارتهم قليتهم أب ودر بشكليتها تور فيتنام كلتشن أسران شديشن ساتف زولو بشكليتين ياماني التقلا هايمانوت زن أدوز إيتامز جيبهم تور فيتنام كلتشن أسران شديشتن تمال عرفت بموساد نابلو مسنبت زوج حليتي 230 كيلومتر رحقات الشفنة مبلعسة حموشة مدرخ ودر تقايدو تقردا ماي دانج تانه تعويتيهم بساعات 4.8 كيلومتر استوقع بشكليتين دانج نترحقات نمززام 3 ساعات 13 دقيقة 48 سيكوندنيو وديلوم عبتور در حيال مقود تصاويرو ساتف زولو تقرأي بشكليتين ياماني التقلا هايمانوت كابتنايت مدرخ تعواتها بشكليتين دانج ب4 ساعات سيكوند تراح دحيرو مبل 4 ساعات رجح يزو زازيمو تور فيتنام كلتشن أسران شديشتن نابز واحزو قحليتي 140 كيلومتر رحقات الشفنة مبل 10 مدرخ ودر ككايديوم بخالي زينا أتليت بينا محار تعويتهم أب سبين لاريدو أب استخايدو در 10 كيلومتر أتليت بينا محاري قدام درجة بمحازيو عوتا مزجيبهم تقرأي أتليت بينا محاري نترحقات بأسران شديشن دقيقا 54 سيكوند بمزاميو قدام درجة حيزو تعويت اللوم كالي أبتو درس تساتف أتليت حاقوس إيوب دومام نتراقات بأسران شوعاتن دقيقا 54 سيكوند بمزام كالي درجة حيزو زازيم اللهم سنسرعات كبري تقادلاي تخلى برحان رأيا تفتيموم تقادلاي تخلى برحان رأيا كاوبو حلقة 10 أرأيا بينن ويزرو مثل القبر آنانيان أو كتما عدواش شعات 240 شومتن عامة مرتي توليدوم عيت تخلى برحان بزحادرو حمام أو هوسبيتال شالوم كتتل حكمنا خقبرو لكم سنحاز فلاتيوم نبسير تقادلاي تخلى برحان حموشت حامل شعات 240 شومتن عامة مرت أب عدوا توليدو كاب قداماي بركيك ساو 10 تخلتك في الدمام أب عدوا عدقرات المقالن كمستخاتاتله أب سنسرعات كبري أب زقربه هيو التاريخ تقليتهم نزس عيبو مراحة تقراي بحلفة تقادلاي تخلى برحان رأياد ما حازنو من ناقلوت يركبوم ودبزوا ويان حارنا تقراي حوحات أب فيسبوك أب زرقو حومل اختي بعرفتي نبار تقادلاي تخلى برحان رأياز تسمعنا مرير حزن ناقلتنا نمقالستو سدرون مقربون مسنعنا نمنا كبل تحيفهم بريزيدانت غزياو محدار تقراي ليتنانت جنرال تادس وردون استسمعوا حزن أب فيسبوك أسفيرو لهم حلفت هو تقادلاي تخلى برحان رأيا انت سمع مرير حزن ناتسمعنيو كبل قليتهم تغلب رهان جيغنا تقالاساين مقالساين ادملكعو هيوتو نحزب زوفيه كبل زنا عادت بريزيدانت ابستوافرلو قالسي بصنعاتن بحران استغادله نزامنلو علاما كسامو داتا استقالسن جيغنا تقادلاي نيريلوم أمهر قدام مصر مبرق أفريقيا زخونة أيتجيتا ردا بوغنو لهلونا تقراي زخونة زعبا كم زيله ادملكعو استماغوتم ابنت متكلاونتن صنعاتنيوم تقراي نايب حق حدا عبي سبسينا بسلام عرف بصاي كبل نادون حزنون اب اكس قليتهم زتفلاليو الكسباتونا محبراو مراقبتات بزرقحوم صحفات زتسمعهم حزن قليتهم يوم
ካብ 1998 ዓ.ም ጀሚሩ ኣባል ስርዒት ከተማ ኮይኑ ዝጸንሐ ተጋዳላይ ተክለ ብርሃን ኣርኣያ ኣብ መፋርቕ 1970 ዓ.ም ናብ ብረታዊ ቃልሲ ሕወሓት ከም ዝተጸንበረ ኣብ ስነ ስርዓት ቀብሩ ተገሊጹ እዩ። ካብ 1997 ዓ.ም ጀሚሩ ኣብ ቤት ጽሕፈት ሕወሓት ኣቦ ወንበር ማእኸላይ ኮሚሽን ቁጽጽር ድሓር ድማ ኣቦ ወንበር ማእኸላይ ኮሚሽን ቁጽጽርን ሓላፊ ቢሮ ልምዓት ኮይኑ ከም ዘገልገለ ተሓቢሩ እዩ። ኣይተ ተክለ ብርሃን ሓደ ካብ ተጋደልቲ ሕወሓት ኮይኑ ቅድሚ 2 ዓመታት ውሽጢ ላዕለዎት መሪሕነት ሕወሓት ከቢድ ምክፍፋል ተፈጢሩ ምህላው ብምምልካት ነቲ ኣብቲ እዋን ዝተኻየደ ጉባኤ እቲ ውድብ ካብ መንጎ ዝተቃወሙ ውልቀ ሰባት ሓደ እዩ። ኣብ ትግራይ ን2 ዓመታት ድሕሪ ዝተኻየደ ኩናት ሕጋዊ ሰብነቱ ዝተሰረዘ ሕወሓት ቦርድ መረጻ ከይመዝገቦን ከሎ ጉባኤ ምክያዱ ኣካታዒ ኣብ ዝነበረሉ እዋን እዩ ኣይተ ተክለ ብርሃን ኣቦ ወንበር ማእኸላይ ኮሚሽን ቁጽጽር ሕወሓት ዝነበረ። ንሱ ዝመርሖ ኮሚሽን ቁጽጽር ኣብ ምክያድቱ ጉባኤ ዝኾነ ተቃውሞ ከም ዘይብሉ ብምርግጋጽ ግልጽነትን ዴሞክራሲያውነትን ኣብ ዘይብሉ ኩነታት እንተተኻይዱ ግን ሳዕቤን ክህልዎ ብምባል እዩ ተቃውሞኡ ገሊጹ ነይሩ። ስነ ስርዓት ቀብሪ ኣይተ ተክለ ብርሃን ሰንበት 11 ሚያዝያ 2018 ኣብ መቃብር ሓርበኛታት ትግራይ ካቴድራል ቤተክርስትያን እንዳ ገብርኤል መቐለ ተፈጺሙ። ብዛዕባ መልእኽቲ ዝተዛረብክዎ ንትራምፕ ኢላማ ዝገበረ ይኮነን ክብሉ ርእሰ ሊቃነ ጳጳሳት ልዮ ገሊጾም ኣብ መጀመርታ ዝሶምን ኣብ ዘስምዕዎ ዘረባ መልእኽቲ ብቢልዮናት ዝቁጸር ገንዘብ ኣብ ኩናት የፍስሱ ኣለዉ ክብሉ ተዛሪቦም ነይሮም። ይኹን እምበር ምስ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ውጥጥ ከኣትዉ ከም ዘይደልዩ ገሊጾም እቶም ርእሰ ሊቃነ ጳጳሳት እዚ ምስ ፕሬዚዳንት ኣሜሪካ ናብ ዘይምቅዳው ድሕሪ ምእታዎም ድሕሪ ሂደት መዓልታት ዘስምዕዎ ዘረባ እቲ ፕሬዚዳንት ብዛዕባ ይርእይቶ ቅድሚ ምሃቡ ቅድሚ ሂደት መዓልታት ዝተጻሓፈ ኢሎም ትማሊ ቀዳም ናብ አንጎላ ኣብ ዝኸድሉ ዝነበሩ እዋን ኣብ ነፋሪት ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ መግለጺ ዳግም ምስቲ ፕሬዚዳንት ክመላለስ ከም ዝፈተኑ ተገይሩ እኳ እንተተወሰደ ከምኡ ዝኣመሰለ ዕላማ የብለይን ክብሉ ተዛሪቦም። ዶናልድ ትራምፕ ብሶኒ ኣብ ኢራን ዝካየድ ዘሎ ወታደራዊ ወፍሪ ኣሜሪካን እስራኤልን ንዝነቕፉ ዝነበሩ ጳጳስ ልዮ ኣብ ፖሊሲ ወጻኢት ዝኸፍአ ክብል ነቒፍዎም እዩ። ኣብ ኣፍሪካ ምብጻሕ ዝገብሩ ዘለዉ ርእሰ ሊቃነ ጳጳሳት ልዮ ነቲ ትራምፕ ዝሃቦ ርእይቶ ዝፈጠሮ ፖለቲካዊ ሃዋሃው ብምጥቃስ ገለ ዘይቁኑዕ ተረኽ ከም ዝተፈጠረ ገሊጾም ብሓሙስ ኣብ ካሜሮን ኣብ ዘስምዕዎ መደረ ቢልዮናት ዶላራት ንምቕታልን ዕንወትን ክውዕል ርእዮም ከም ዘይረኣዩ ዝሓልፉ መራሕቲ ንጥዕና ትምህርትን ህንጸትን ጸጋታት ከም ዘድሊ ረሲዖም ኣለዉ ክብሉ ገሊጾም ወሲሖም ድማ ጎይቶት ውግእ ንምጥፋእ ሓደ መዓልቲ ጥራይ ከም ዝወስድ ንምህናጽ ግን ዕድመ ሙሉእ ከም ዝወስድ ዘይፈልጡ እዮም ዝመስሉ ክብሉ ተዛሪቦም። ርእሰ ሊቃነ ጳጳሳት ኣብቲ ን10ታት ዓመታት ግጭት ዘዓሰላ ብደም ዝተበከለ ዞባ ካሜሮን መወዳእታ ዘይብሉ ዑደት ጥፍኣትን ሞትን ምህላው ኮኒኖም። ኢራን ክልተ ነዳዲ ዝጸዓና መራኸብ ካብ መጻወቢ ሆርሙዝ መሊሳ ምስ እስላማዊ ሓልዋ ሶውራ ኢራን ምትእሳር ዘለዎ ማዕከን ዜና ታስኒም ኣብ ባሕሪ ኢራን ድሕሪ ዝቐጸለ እገዳ ዕጡቓት ሓይልታት ኢራን ሎሚ ክልተ ተወሳኺ መራኸብ ነዳዲ ብመጻወቢ ሆርሙዝ ከይሓልፋ ንድሕሪት መሊሶም ክብል ብሰንበት ገሊጹ። ታስኒም እዘን ክልተ መራኸብ ኣብ ትሕቲ ባንዴራ ቦትስዋናን አንጎላን ዝጓዓዛ ዝነበራ እኳ እንተነበራ ብሰንኪ እዋናዊ ስጉምቲ ዕጡቓት ሓይልታት ኢራን መንገደን ክቕይራን ንድሕሪት ክምለሳን ከም ዝተገደዳ ይጠቅስ። ኣሜሪካ ወደባት ኢራን ዘንበረቶ እገዳ ክሳብ እተልዕል መጻወቢ ሆርሙዝ ዕጹው ኮይኑ ከም ዝጸንሕ ኢራን ገሊጻ እያ። መርበብ ሓበሬታ ምክትታል መራኽብ ማሪን ትራፊክ ኣብዚ እዋን እዚ በቲ መጻወቦ ዝሓለፈት መርከብ ከም ዘየላ ዘርኢ ይመስል። ብዙሓት ግን ኣብ ዙርያ ወሽመጥ ብፍላይ ኣብ ገማግም ባሕሪ ኦማንን ኢማራትን መልሕቐን ዝደረበያ ይመስላ። ትማሊ መራኽብ ባሕሪ በተወሳኒ መጻወቦ ማይ ይንቀሳቐሳ እኳ እንተነበራ ቴሄራን ዳግም ነቲ መስመር ማይ ክትዓጽዎ ምዃና ምስ ተፍለጠት ግን ኣዝዩ ተዘሓሒሉ። ሓያሎ መራኽብ ብፕሮጀክት ላይት ከም ዝተወቕዓን ሓንቲ መርከብ ድማ ብቐዳም ብጀላቡ ጠበንጃ ኢራን ከም ዝተተኮሰላ ተገሊጹ። ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ከምኡውን ኣብ መንጎ እስራኤልን ሊባኖስን ዝተኻየደ ተኹሲ ደው ምባል ዝቕጽል ዘሎ ይመስል። እንተኾነ ኣብ ሊባኖስ ሞት ዘሰዓበ ብርኪ ዝበሉ ክስተታት ከም ዘለዉ ተገሊጹ። ኣብ ደቡባዊ ሊባኖስ ሓይልታት ምክልኻል እስራኤል እቲ ተኹሲ ደው ምባል ካብ ዝትግበር እንዳሓር ክልተ ወታደራት ከም ዝሞቱ ይገልጽ። ማዕከናት ዜና እስራኤል ሳጅን ባራክ ካልፎን ብዓረቢ ህንጻታት እናጸረገ ብዘጋጠመ ፍንጀራ ከም ዝሞተን ካልኦት 3 ወታደራት እውን ከም ዝቆሰሉን ይሕብራ። ካልኦት 9 ሰባት እውን ሕክምናዊ ክትትል ይግበረሎም ከም ዘሎ ሰራዊት እስራኤል ኣፍሊጡ እዩ። እቶም ወታደራት ዝጓዓዙላ ዝነበሩ መኪና ብነተጉቲ ከም ዝተወቅዐትን እስራኤል ድማ ነቲ ነታዊ መዓዝ ከም ዝተቐመጠ ንምርግጋጽ ክትምርምር ምዃናን እዚ ድማ ንውዕላት ተኹሲ ደው ምባል ምጥሓስ ክኸውን ከም ዝኽእልን ማዕከናት ዜናት ሃገር ይገልጻ። ኣብ ሊባኖስ ምስ ግዝያዊ ሓይልታት ሕቡራት ሃገራት ዩኒፊል ዘገልግል ዝነበረ ፈረንሳዊ ዓቃብ ሰላም እውን ኣብ ሊባኖስ ሞይቱ እዩ። ፕሬዚዳንት ኢማኑኤል ማክሮን ንሒዝቦላ ወቂሱ
እቲ ብኢራን ዝድገፍ ዕጡቕ ጉጅለ ብድሕሪት እትፍጻመ ከም ዘየሎ ብምግላጽ ነቲ ክሲ ነጺጎም ባርከስ ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሳዕ ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ ስለቲ ምክትታልኩም ኣመስጊና ብኻልኦት ክሳብ ንራኸብ ሰሰማይ ንዓኹም